شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان. الحمد لله رب العالمين والصلاة والسلام على محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد جالي خشك برايد بصرمان السلام عليكم ورحمة الله وبركاته. أبركا أكا رب العالمين حس كد يلدو بسيار الدين بسيار ايكي أبا ظلامك بسيارة يد بشتن من مال زكاة هي بشتن كان بوم درسته از هنده خارنه پی بکرم هنده جلکا پی بکرم و بو هنده مالا بم يعني پاره از بو خلکی تشتا پی بکرم و وان تشتا بو خلکی بم چونکی هندگی تا یک از بدم چید بیتن مثلا خلط کار بینن آن بو شغلت خواهد خراب کار بینن کانه یا درست افکار هنه آن نه. جواب دم ده بجین اصل اوه زکات بهت دان و بهت ورگرتن کانه چه مال زکات ده واجب بیه شوی مالی زکات بهت در اخستن و او زکات بهت دان بوان کسا اوه هوجه اوه زکات هنه. بسیاراتا کرن اش لجنة دائمة گوته کانه درست هم هنده کتابا بکرین مال زکات پاشین که بلاوه بکن سر خلکی. گوتی لا يجوز شراء كتب بمال الزكاة چنا بیتن کتاب بهنه کرین مال زکات و اهداؤها و وجب بین هدیه کرن و بین بلاف کرن سر خلکی نخیر. بلکی ده چه ایتن؟ گوتی بل تدفع عینها لمستحقیها بلکی کانه زکات چیه پاره دخلودانه که چیه؟ گوتی اما اوه بلاف کن و بدن خلکی یا درستر اوه. وشيخ الإسلام مجموع الفتاوى ده چه گوتی؟ گوتی و هم يأذنون لمن يشتري لهم بها ما يريدون. هذا حالتك دي يعني اگر هاتو مثلا زكاة ده بو مالك فقير بي هنده پالت هيدي بو مالك فقير بي تو بجي مثلا هین دستیری دن شینه از پاره بدمه و از ظانم هین گره محتاجی ارزاقی نه از با ارزاقی بکرم اگر وان دستیری دای گوتی مهر ارزاقی پیش بکرم هنگی گوتی یا درسته افشوله هنی اما بشنی خوب بچید ارزاقی هم فلانی بکرید و بعد پیش پاره به او هنه چه نابیتن. اما اگر هاتو مثلا او کسی هوجی زکاته آنجی او کسی هجی زکاته مروفه که گناهکاره تو بده دچید عراق پی بخود تو بده دچید انجگارا پیکشت تو بده دچید قمار دتن المال خو مصرف ناکتن گوتی یا درستر اوه تو بده وان کسا اوه زکاته تو بده فی کسی اوه نفقه لویتیتن مصرف ویتیتن آنجی بده هفجیناوی کو المال صرف بکتن آنجی ام داخازیه جه بکن بجنه که اول مال محتاجی چه هیا او بشن فلانی بیوانی بوم پی بکرن ام دستیری اوی پی بکرین اوه هنه یا درسته. بسیارا دی اد بشن او کسی دین السر بن مروفه که دیندار بیتن درست زکات بابه خبر گیرید دا دینت خواب بدد یعنی بشکل که دی درست باب زکات بدت کره خو اوه دیندار دا او دینت خواب بدتن آن یا درست نینه. جواب داده بجین اف بسیاره هنه هاتا کرن الشيخ الإسلام ابن تيمية اینا اوی جوصا جواب دا گوتی اذا كان على الولد دين ولا وفاء گوتی له أن يأخذ من زكاة أبيه في أظهر القولين. گوتی دو قول سر مسئله هی بس قولش هر دو کا دیارتر یش هر دو کا درستر اوه اگر کرکی هنده دین سر بن و نشیتن دینت خوب بدتن گوتی درست زکات باب خواد گیریتن دا دین خوب بدتن. اوه مسئله دینیه مسئله فقیریه صحبت کادیه و طبعا اوه ما بحثی هیچ کریه او کره جدا بیتن او کره جدا بیتن درسته ها دینی بو دین خو زکات باب خواد گیریتن. گوتی و اما این کان محتاجا الى النفقه صحیح صحبت جهاد گوتی پا اگر یه محتاجی مصرفیه کرویه یه محتاجی مصرفیه مصرف نین المال خو بکتن گوتی وليس لأبيه ما ينفق عليه و گوت بابویجی او پارنین کلی مثلا مصرف بكتن قد ففيه نزاع والأظهر أنه يجوز له ذلك. خلافة دهي بس يا درست هر. Durust e zekatê bidetê vî rengî hejî. Bêjin we emma în kane mustaghniyen bi nefeqeti ebîhî fela hacete bîhî îla zekatîhî. Emma eger hat û ev kurê henê yê li dev babê xwe ew mesrefî lê diketin, hingî çênabîtin zekatê bidetê çunkî ewî çi hewceyî pê nîne. Çunkî ewî çi hewceyî pê nîne. Îzen vêrê diyar bît eger hat û kesek hebît kurekê cuda hebîtin yê deyndar bîtin û neşê deynê xwe bidetin durist e ev babê henê zekatê bidete kurê xwe da ewan deyna pê bidetin. Welhemdulillahî Rabbil alemîn. شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان.